وعلى آله وأصحابه وبارك وسلم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين الہی معاف کر جرم و گناہ سرکار دا صدقہ مکی مدنی عربی احمدی مختار دا صدقہ طفیل ابو بکر صاحب عمر ہوشیار دا صدقہ عثمان جامع القرآن حیدر قرار دا صدقہ طفیل پاک بی بی فاطمہ انوار دا صدقہ الہی رحم فرما تو حسن دلدار دا صدقہ علی اکبر علی اصغر شیر خار دا صدقہ الہی بخش دے ساکو حسین یار دا صدقہ شہید کربلا قاسم میٹھے منفار دا صدقہ تو پانی لاج بے قصدی محمد یار دا صدقہ سہنے پاک زین العابدین بیمار دا صدقہ تمام صحاب احمد دے تے آلت ہار دا صدقہ تمامی اولیاء اللہ دے دیدار دا صدقہ طفیل غوث العظم بانی ابرار دا صدقہ طفیل شاہ اجمیری مہ انوار دا صدقہ طفیل قبلہ عالم شہ اخیار دا صدقہ طفیل پیر محکم صاحب دربار دا صدقہ طفیل شیخ نازک کوٹ دے سردار دا صدقہ طفیل پیر ساور مخزن الاسرار دا صدقہ
طفیل شاہ جمالی ہادی پاکت واردہ صدقہ اللہم انظر الینا نظر الرحمت وافد علینا من برکاتک وانوار فیوزات اولیائک اللہم صلی علی سیدنا و مولانا محمد النبی اتحامی وعلا آلہ و اصحابہ وبارک وسلم سبحان اللہ کلمہ شریف شوق نال پڑھو جس لا الہ لا الہ الا اللہ محمد الرسول